أكا طانيقو دحريت كتمت أستاد إسرانجلتن عمت ملسي لك حسب زنبر زخر هيوت قبل حق عالم عب متتاي سدت مسدم طانيقو كذكرون اسنت اوان بدحانو كيس عررت المت طبب بجنبلو كي حالفو بارنت أدماساو درفتاتو نيرو حرنت ود زيماتاتو زنبرو سحبت اتن زيبل زنبرو هزباوينت وناني فلي دمسي استعدل وهبت تدريخا كذكرو مسر أخو زلو كنت تبلو يتفأكا مسحلنا تفادت أبتيو أو مدرخ زبنت أنيقو إنا تبعله حرنت تفا بارنت أتو أبي إرترا كنقست زهببو إنا تحاسبو له منتو من يزخلفو أب جرمن شودن أمريكا تورونتو كندي تحاليفو بفقري تميت أنيقو أتحنت حدار قال كيدانات بتنو أتحنت تفكر تجمر موصوبو أتحنت رجي نيت وات شلمو كاب حنتي دربيلو بوتان تاكستمو بخندي صبوقات نيرو بزح لقصو فقري بارياوي سباو تفطرو مس حمامه كم سب مستصلقو بزح توريلو هبوبونات زفطرو حنساب تفويسو بشعويا عوانو حنساب تقوميرو يبال اندامينو كلتا عسرته حمام كاب زجمرو زيفوس ديو خينو حمام زغطمو محرت يوردلو دمصاوي أكا طانيقو تمسكن قبر سلاسي طانيقو نا إرترا فتاري نا كرار فلاسفا أب موسيقى إرترا بروح كوينوم كاب زدمو كواخبت حدا تمسكن قبر سلاسي طانيقو يو ترى دمصاو طرحي نبرن نسون طباب إرترا حدش ملكأن سمعيتن زهبا نبهلاو زيما من زمناو قد بموهاد فلوي ناي موسيقى مقديس أرقا فلامي إيو ناي طباب مبقسيو فلوي موسيقون تمسكن قبر سلاسي طانيقو كابتو ماب كتما اسمرا زنبرو بلوصا سنة طبابان حدا خوينو كاب نسنة تجميرو مسكرارن طبق متأسار زنبرو اتي نوعو كاب كالوت فلوي زقبرو الري بلوص تباهالي زفلت قد موسيقى ايو ازي قد زي ناي تقرينيات عم زيما مستسمعيتاون عميقون زخوانا ناي معراباوان بلوص موسيقى بموهاد استفاتر سرحاتيو طانيقو نكران نمزناقع ترح زيكونس كم مقلس اللي بنافقوتن محبراو كانزان يجي تقيملو اتنسو كاب كراز زوصو زنبرا دمسي ننوس وكف سماعينا بعميق سمعيت زوتو نبرا زير السعو سرحاتو نتحستو من سرحات طانيقو نزمانات كذكرو زنبرو يوم قال كابتوم هو بعد درفتاتو تحمي يلخي إذا درف زيا حدا كابتوم ناي كل جزي بلوص أسرحاتو خينو بلوص ناي كراد أتصواو تاسمعيتاوي دمسن تحوسو يو ولا يكسب عبز درف زيت أنيقو هيوتن قالسن بفولي فلسفنا كقلصو يرأى تتعيسو بزعبا سباو دخاماتن تعسان زقلس عميق ملغت زلو سرح دما قربا من قد دعوت نتسفان صنعاتن زقلس درف خوينو عبلي ببزحات إيرتراويان بوتا زلو إيو نتباب إيرترا زهبو بركتو بفلاي طانيقو نتتقرنيا بلوز بحال عود موسيقى عب ممعبال عبي ترأي تتعويتو نسونو بزحات دحريو زموص من سياس نتباباوان عبي نايد رخيت من چقوينو يقلقلالو نسو طباب بزي عاليتنا هايمانوتن نخلو سبك تراخب كم تخل زمسكرا عبي سنت باباو إيو درفتاتو لومون عب مرعاتات أبناي نفقوت مشتات كمون أبناي طباب مدرخات ببزحي سمع طانيقو نكرار كاب بحلاو مسارحي ناب عالم لخاود رجا كب زبلا ممر ماستريو طانيقو كحاويو كم ود تخل يذكر قديم دمس أو تخل مريم ود تخل بخبيل حميم اللواب زنبرا هزبير ترا بزرنصو ناي وحدا ساعات جنزبا كيبلو ابتحت فطار دما عوت حكمنا بمقبار ود تخل بحدش حيلة نطبب تملسو يوزريو هزبو انتقلقل يركب ناي تمسجن قبر سلاسي دما لكع كمنا ود تخل اب وسن ساعات لعلي 170 شحات دما دولار بوصي يركب بفلاي كابت مالك ساب حزي طانيقو دما لكع كمنا ود تخل كملسلو صلوت حزب إرترا صلوت حزب تግራይ بحفشا صلوت ادنقوتن دما ግድን ይኸውን طانيقو بفلاي نعنا للدرافي زيامنيو طانيقو نعنا ناي زمناوي هوت وهالكيو طانيقو ابتي ساعات زنبره منسي فقري مسحو فقر كدرر زغبره فولي سنه طبابايو طانيقو نمنسيات ساعات ممرابونيو طانيقو ايفلطون ايفلطن نايبال طانيقو تمسكن مسات دبدر فتاتو تمسكن يلوم نغزي كستماقرون مننت هوت كفلطون زغبره ندرفتات فقري وهالكيو طانيقو تمسكن
ኣብቲ ሰዓታት ብደርፉ ተመስገን ኢልና ደርፊ ጣኒቆ ዘስተማቕርና ብዙሓትና ጣኒቆ መንእሰያት ብደርፍታት ህይወት ብጥበብን ብምስትዋዕልን ንክሕዝዎ ዝገበረ ኣቦ ዘመናዊ ሙዚቃ እዩ ጣኒቆ በቲ ጅማቱ ወጢሩ ክወዛወዝ ከሎ ኣነ ይትረፍ ክሕምም እሑዕ ዝብል ኣይመስለንን ነይሩ ዓለም ንኹልና ዘይትምሕረና ምዃና ግን ብዝበለፀ ካብ ጣኒቆ ምዕዛብ ይከኣል እዩ ዓለም ንጣኒቆ ከም ተፈታትኖ ግን ካብታ ኣትዋ ዘሎ ስቃይን መከራን ንምውፃእ ዕዳና ንመልስ ንሕና ከይንጭነቕ ብደርፍታቱ ንግዜና ብጥበብ ክንሕዛ ዝገበረና እዚ ኣለኻ ንብለሉ ዕዳ ንመልሰሉ በፂሕና ኣሎ ጣኒቆ ንኹልና ከቢድ ዕዳ ኣሸክምና እዩ ስለዚ ዕዳና ንመልሰሉ ሕዚ እዩ ዝተረፈ ህይወቱ ተመስገን ኢሉ ክሓልፍ ንምንየሉ ኣብዚ ሕዚ ጣኒቆ ኣብ ከቢድ ሕማም ከም ዘሎ ካብ ዝገበሮ ምንቅስቃሳቱ የርኢ ወይ ከዓ ምዕዛብ ይከኣል እዩ ኣብ ጉዕዞ ዘሰላስሎም ካብቶም ዝነበሩ ብዙሓት ባህ ዝብሉ ነገራት ድማ ንድሕሪ ተመሊስካ ክትሓስብ ከለካ ብዛዕባ ጣኒቆ ምሕሳብ ኣዝዩ ኣይቋረፅን እዩ ጣኒቆ ኣብ መስርሕ ፍቅሪ ምልላይ ከም ንቡር ኣሚኑ ዝተጣዓሰ ልቢ ጣኒቆ ጽግዕ በል ዋላ ኣይከሰብ ተጎዛጉዝን ዋላ ኣይከሰብ ከባኺ ምፍላይ ኣለዎ ሰበብ ብምባል መርሕዓ ክብደቱ ስምዒቱን ይሕብረና ጣኒቆ ፍቅሪ ከሎ ሕማመይ ያዕዳውኮ ከሎ ሓኺመይ ናፈለጥክዮ ፀገመይ ረስዓን ትብልን ከመይ እናዚ መልብ ዝሸኽታ ድቃ አንስትዮ ዝሰለበን ብመንገዲ ትሕሶ ደርፍታቱ ዳይና ኮይኑ ዝዓረቀን እውን እዩ ጣኒቆ እትወዲ ሰብ ሰሪሑ ንክበልዕ ኣብ ገነት ኤዶም ክሰጎ ከሎ ኣዳም እንታይ እዩ ተባሂሉ ኢሉ ይሓትት እሞ ርሂፅ ካብላዕ እምበር ካብ ሰብ ትጸበመን ኢሉ ብምባል ድማ ኣዳውና ከይንጣመር ሰሪሕና ክንነብር ክንግስግስ ክንስጉም ህይወትና ክዓረ ክንወፍር በመዓረ አዳሚ መምህርና እናበልክ ዘምሪ ሓፍ በጠቅልኪ ምንባር ዘምሃራ ንምድሪ ብምድጋም መንፈስ ምንባርና ብቅዱስ ቃላትና ብልቢ ኩልና ክሰርጽ ኣድህዮ እቲ ዝረብ ብዙሕ እዩ ተፈጥራዊ ድምፂ ስነ ጥበባዊ ተመስገን ገብረ ስላሴ ብዜማን ሕድማን ኣህጢሮም ናእዛና ስምዒትናን ባህታ ዝሃቦ ኩሎም ገጠምቲ ሙዚቀኛትን ፍርያትን ክብሪ ይግብኦም እዩ ካብ ፍርያት ጣኒቆ እቲ ምስጠን ኢሎም ብዙሓት ዝብልዋኻ ሎሚ ዘይብሉ ጽባሕ ይረኽቦ ዕድሉ ኮይኑ ጌታ ዝሃቦ ሕማቅ ከለኹ ጸገም ከለኒ ልዕሊ ጽዕነተይ ኣይትኽብደኒ ክብል እንከሎ ወትሩ ብሓሳብ ናብ ኣባላት ስድራ ቤቱ ዘይኸይድ ሰብ የለን ተመስገን ንምሕጋዝ ካብ ኩሉ ኩርናዓት ዓለም ዝነብር ህዝብና ዘሪኦ ዘሎ ፍቅርን ሓልዮቱን ዝድነቕ እዩ ከምዚ እዩ ዘመልክዐልና ኩልኩም ተመስገን ስድራ ቤት ከምዚ ኢልኩም ቁላሕታ ክትረኽቡ ዘሰራሕኩም እግዚአብሔር ድማ ናይዶም ክቦም ይግባእ ተጋሩ ከይብሉ ኤርትራውያን ከይብሉ ብሓፈሻ ብርክት ዝበሉ ድማ ነተመስገን ጣኒቆ ብርክት ዝበለ ገንዘብ እናእትውሉ ይርከቡ ካብኣቶም ሓደ ኩርዓት ኣፍሪካ ኩርዓት ኤርትራ ዝኾነም እቲ ብሉጽ ብሽክለተኛ ቢንያም ድማ ኣብዛ ሕዚ ሰዓት እቲ ዝሃቦ መጠን ገንዘብ ዋላ ይፍለጥ ዳንበር ንተመስገን ጣኒቆ ብርክት ዝበለ ገንዘብ ከም ዝሃበ ይተፈለጥ ዘሎ ምክንያቱ ካብቶም ቢንያም ግርማይ ዘድንቆምን ካብቶም ናታቱ ሙዚቃ እናሰምዑ ዝዓበይና ሓደ ዝኾነ ድማ ናይ ተመስገን ጣኒቆ እዩ ተመስገን ድማ ኣብዚ ሕዚ ሰዓት ድማ ብርክት ዝበለ ገንዘብ ብርክት ዝበለ ሓገዝ ከም ዝገበረሉ ይኹን ዳ እምበር ቢንያም ግርማይ ነቲ ዝገበሮ ብማሕበራዊ ሚድያ ክወግዑ ኣይደለየን ዝኾነ ኮይኑ ግን ከምቲ ቢንያም ብሕቡእ ዝሃቦ እግዚአብሔር ኣምላኽ ብሕቡእ ስለዝሪእኻ ሁላትና ነዚ ዘመንና ዘጥዕመልና ሕሉፍና ክነሓስብን ክነሰማቆርን ዝገበረና ጣኒቆ ብዝኸኣልና ይኩልና ንሓግዞ ኣብ ውሽጢ ዓዲ ዘለና ካብ ሃገር ወፃኢ ዘለና ብሓፈሻ ነዞም ወርቃማታት እዚኦም ብሂወትና ሃለው እቲ ክብርና ሃቦም እቲ ካብ ሓደ ኣድነቕቶም ፈተውቶን ክልገሰሎም ዝግባእ ኩሉ ድማ ብዓቕምና ንለግሰሎም ምስ ሓለፈ ምስ ተሳቀየ ሕማም ፀገም ምስ ተሳቀዮ ይፈትዎ እየ የድንቆ እየ መባል ግን ዝያዳ ቃል ዓለም ይኸውን እቲ ትክክለኛ ፍቅርን ናፍቆትን ዝግለጽ ግን ኣብ ፀገሙ ኣብ ሕማሙ ኣብ ሽግሩ ክትበጽሖን ከለኻ ነቲ ሕማምኻ ክትርስዕ ዝገበረካ ሕማም ክትርስዕ ኣለካ ነቲ ካብ ብዙሓት መንገዲ ኣልዩ ናብ ፍቅሪ መንገዲ ህይወት ክትኣቱ ዝገበረካ ክትሕግዝ ኣለካ ነቲ ናብ ሓዳር ዓለምን ናብ ፍቅርን ክትጣጥሕን ክትበጽሕን ዝገበረካ ደራፍ ሙዚቀኛ ጣሜ ኣብዚ ሰዓት ኣብ ጎንኻ ኣለኹ ክንብሎ ይግባአና ሎሚ ሕዝና መጻና ብዛዕባ ዘሎ ምዕባላታት ናይ ጣሜ ጣኒቆ እሞ ስለዚ ተኸታተሉና መስገን